እዚ አገልግሎት ድምጽ ሰላም ናዩ አገልግሎትና ሁሉ ጊዜ ምሽት ካብ 8 ፍርአን ክሳብ ሰዓት 9 30 ሐደን ሐጽር ማዕበል ይፈና ሎሚ ነጸብራ ህይወት ዝብል መደብና ሒዝና ቀሪብና ዘሎና ወትሩ በሰዓት ዝፈኖ መደባትና ከተከታተሉ ተጻበይ ዘለኹም ክብራት ሰማዕትና ሰላም አምላኽ ምሳኻትኩም ይሁን ፈላም መደብና ጌርና ሰርዕና የዘለና ኢየሱስ ወደ አምላኽ መዃኑ አብዛአምን አምላኽ አብኡ ይነብር ዝብል በአገልጋሊ ጸዳል ሰዳል ወትምህርቲዩ ከተከታተሉ በኽብሪ ያድም Jesus que não me deu Mente salato Eu é de bonha Deixa gofro Eu é de bonha Deixa mato Sabe o ato Veja a galê Papkindar ato Cato de ande Cabre e el bon Cato de ande بقري البون سبي وقف رجع قلب فكن دارته كاتر عدي بقري البون كاتر عدي بقري البون قتلت نقلت يغريتها مكبار اللي دايك Jesus que não me deu Pra que estou e sou a Deus Me arrepio a fome E não lembro de lá E o arco de arco Me deixo a cantar Sabe o ato Veja a galer Pra que andar a to Cato de ate Poderei el bom Cato de ate Poderei كلنا غالي يسوس كريستوس أفوني كفتي عطياتنا تسكمو نمحر البيت قدي سلام نقل ركب نسو جيمة بسيسو حدا حاطياتنا شو تنبسيسو سابني وتوم رجع قلب فكن دارته كاتل عدل بقري البون كاتل عدل بقري البون يسوس ود أملاخي يسوس ود أملاخ مخانو زأمن أملاخ أبو ينبر نسوون أب أملاخ ينبر يسوس ود أملاخ مخانو مؤمن كا أملاخ أبا خاي نبر نسخاون مس أملاخ تنبر إغزيابيهر أملاخ يمسكن مرحان بقر كبرى تحواتي يسوس مئن تاخا كمزمزن نخلو حات اتكان مصراي ام مسقل كمزوعلن بمئمان زورس ناينزا ورشايو مرحان بقبري انت زخون حدقوا زدحن اي مترخبن نيرو ابرومي سلسته اسران سلستنون قليت قلنا له كلهم حات ام كبرى املاخون سئينوم يبلنا كلهم زبلقال ادقوا بقبري ويسي بمفتس عم حقي كتس أدق كمزي كإليو زملكت أبتنا يما جمريا سب نابحات أزوار قلو انترينا زي مئزازيو إسكا إتك ألنن ببو أبزفترات كلتة عصر توش ديشتك سب عصر توشو عاتة إكزي أبهر أملاخ كأ نسب كاب كلو أم جنت كمزيدة لخيو بلع كاب تات أبقون كفون إتفلت أم جنا كاب أمس إتبلع ما عالتموت كتموت إخاء أمو كاب أي تبلعيلو أزازي እግዚአብሔርን አዳም አብገነት ካብ ዝነበረ ፍሩታታት ከምጽ ደለዮ ከበልዕን ክጥቀመሉን አፍቂድልዩ እንተኾነ ግን ካብታ ክፉእን ጽብቁን እተፍልጦም ካብኣ ከምዘይበልዕ ወይ ካብኣ ክበልዕ ከምዘይብሉ ተነጊርዎ እግዚአብሔር እዚ ክብልን ከሎ ከምቲ ገለ ሰባት ዝመስሎም እግዚአብሔር ፈታን ስለዝኾነ ወይውን ክወድቕ ስለዝደለዮ ኣይኮነን እንታይ ደኣ
እግዚአብሔር ናይ ናጽነት ወይ ከአ ናይ ፍቃድ አምላክ ስለዝኾነ ይው ነዚህ ነጻ ምርጫግና ሰብ እቲ ጽቦ ክጥቀመሉ አይካለን በዚ ከአ ካፍታ አይትብልዑ ዝተባሃሉላ ክበልዑን ተእዛዛት አምላክ ከፍርሱን ንርኢ በዚ ሓጢያት ካብ አዳም ናብ ኩሉ ሰብ ሐለፈ እሞ እዚ ናብ ኩሉ ሰብ ዝሐለፈ ሓጢያት ወይ መርገም ፈውሲ ተረኺብዎሎ ኣብ ትንቢት ኢሳያስ 9:6 ህፃን ተወሊድልና ወዲ እውን ተዋሂብና እዩ እሞ እቲ ግዝኣቱ ኣመንኩብ እዩ ስሙ እውን ግሩም መካር ብርቱዕ ኣምላኽ ኣቦ ዘለዓለም መስፍን ሰላም ክስመ እዩ ይብለና እምበኣር እዚ ብርቱዕ ኣምላኽ መስፍን ሰላም ዝኾነ ጐይታ ነቲ ብዘይምእዛዝ ዝመፀ ኩነኔ ናይ ጥፍኣት ኩነኔ ናይ ጸልማት ኩነኔ ናይ ሲኦል መንገዲ መታን ከድሕነናን ከናግፈናን መፀ ኣብ ሮሜ 8:7 ኣብ ክንዲ ሓደ ጻድቕ ዝመውት እኳ ዝርከብ ኣይመስለንን እንድዒ ኣብ ክንዲ እቲ ጽቡቕ ዝተገብረሉ ክመውት ዝደፍርሲ ምናልባት ኣይምተሳእነን ይኸውን ግና ኸ ንሕና ገና ሓጥኣን ከሎና ክርስቶስ ኣብ ክንዳና ሞይቱ እዩ እሞ ኣምላኽ እታ ፍቕሩ ንኣና በዚ የርእያ ኣሎ ይብለና ረኣዩ እሞ ኣሕዋተይ ፍቕሪ የሱስ ክርስቶስ ሰብ ኣብ ክንዲ ፈታዊ እውን ንምማት ምናልባት ኢሉ ማለት ምልክት ሕቶ እዩ ኢየሱስ ክርስቶስ ግና ገና ሓጣን ከሎና ገና ጸላእቱ ከለና መታን ኣነ ንስኻትኩምን ከይንመውትን ኣብ መስቀል ውዒሉልና እዩ ንሓጢኣትና መይቱ ንጽድቅና ኸዓ ተንሲኡ ነቶም ብምሉእ ልቦም ብእኡ ዝኣምኑ ኸዓ ካብ ሞት ናብ ህይወት ኣሰጋጊርዎም ኣሎ ኣብ ወንጌል ዮሃንስ 3:14-16 ብኡ ዝኣምን ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ከምቲ ሙሴ ኣብ በረኻ ተመን ዝሰቐለ ከምኡ ድማ ወዲ ሰብ ክስቀል ይግብኦ እዩ ይብለና ብዘበን ሙሴ ተመን ዝተነኽሰ ዘበለ ናብቲ ዝተሰቐለ ተመን ብምርኣይ ካብ ስጋዊ ቐንዛን ሞትን ይሓውን ይናገፍን ነበረ ሕጂ ኸዓ ናብ የሱስ ክርስቶስ ብምምጻእ ንዅሉ ብዘይ ኣፈላላይ ንዝኣምን ዘበለ ዝበለጸ ምድሓን ነፍሲ እታ ናብ ወሃቢኣ እትምለስ ትንፋስ ወይ ነፍሲ መታን ናብ ሲኦል ከይትወርድ ክብል ኣብ መስቀል ብምውዓል ካብ ዘለዓለም ሞት ናብ ናይ ዘለዓለም ህይወት ኣሰጋገረና ሮሜ 8:1 እምበኣር ሕጂ ነቶም ብክርስቶስ የሱስ ዘለዉ ኩነን የብሎምን ይብለና ካብቲ ዘሕዝን ግን ዕዳኻ ኣብ መስቀል ተኸፊሉ ክነሱ ሰኣን ምእማንካን ምፍላጥካን ኣብ ኩነኔ ምህላው እዩ ነዚ ሓቂ ከይበርሃልና ኣብ ጸልማትን ኩነኔን ክንነብር ዝደልዩና ሰለስተ ነገራት ኣለዉ እዞም ነገራት እዚኣቶም ክንሪኦም ኢና ቀዳማይ ሰይጣን ሰይጣን መልኣኽ ከም ዝነበረ እሞ ብሰንኪ ትዕቢቱ ከም ዝወደቐ ኣብ ትንቢት ኢሳያስ 14:12 ይገልጸልና ከምዚ ኢሉ ኣየ ኣታ ብሩህ ኮኸብ ወዲ ወጋሕታ ከመይ ኢልካ ካብ ሰማይ ወደቕካ ንስኻ ንሕዛብ ዘውደቕካስ ከመይ ኢልካ ናብ ምድሪ ተደርቢኻ ይብል ሰይጣን ብሩህ ኮኸብ ወዲ ወጋሕታ ከም ዝነበረ ማለት ኣብ ዝበለጸን ዝኸበረን ስፍራ ምንባሩ ኣልኣምላኽ ይነግረና እንተኾነ ግን ካብታ ናብ ምድሪ ዝወደቐላ ሰዓት ጀሚሩ በቲኡ ኣበይ ከም ዝነበረ ይፈልጥ እዩ ነዚ ቦታ እዚ ኸዓ ንብዙሓት እንዳኣስሓተን እንዳኣታለለን ምስኡ ናብ ገሃንም ከም ዝኸዱ ይገብር ኣሎ ኣብ ወንጌል ዮሃንስ 10:10 ሰራቒ ብጀካ ክሰርቕን ክሓርድን ከጥፍእን ኢሉ ኣይመጽእን እዩ ኣነ ግና ህይወት ምስ ተረፉ ምእንቲ ክህበኩም እየ ዝመጻእኩ ይብል ሰይጣን ኩሉ ግዜ ንሰብ ክሰርቆ ይፍትን ሰራቕ ማለት ዘይገንዘቡ ዝደሊ ወይ ዝወስድ ማለት እዩ ሰብ ብምስሊ ኣምላኽ ዝተፈጠረ ናይ ኣምላኽ ፍጡር እዩ ሰይጣን ግን ንሰብ ኣምላኹ መታን ከይፈልጥን ከይድሕንን ብዝተፈላለየ መንገዲ ገይሩ ይሰርቆ ካልእ ዕላማ ሰይጣን ምሕራድ ኣብ ልዕሊ ደቂ ሰባት ግፍዕን ዕንወትን ምውራድ እዩ ኣብ መወዳእታ እውን ናብ ናይ ዘለዓለም ጥፍኣት ምእታው እዩ ዕላምኡ ኣምላኽ ከዓ ህይወት ምስ ተረፉ ንደቂ ሰባት ንምሃብ እዩ እሞ እቲ ምርጫ ናትና እዩ ነቲ ህይወት ዝሃበና የሱስ ወይ ካብ ህይወት ናብ ካልእ ምእታው ዕላማናን ምርጫናን እንታይ እዩ ንሕና ከምቲ ሰይጣን ዝብለና ኣይኮናን ንሕና ከምቲ ቃል ኣምላኽ ዝብለና ኢና ንሱ ምእንታና ከም ዝሞተን ከም ዝተንስአን ነዚ ዝኣምን ከዓ ማለት ንየሱስ ክርስቶስ ከም ናይ ግሊ መድሓኒኡ ገይሩ ዝተቐበሎ ናብ ምድሓን ደገ ተኸፊትሉ ከም ዘሎ ቃል ኣምላኽ ይነግረና እዩ ምእማንን ምውራስን ግና ናይ ነፍሲ ወከፍና ግደ እዩ
كالأي أب قدما يوهنس كلتا عصرتو حمشتي نا عالم ويسنتي أب عالم زلو أي تفتو حدو كوانا عالم انتفتوا فقر أبو يبلون أب عالم كنبر قدنيو انتخوانقن نا عالم كنفكران كنفتوان يبلنان نا عالم مفتاو وي مس عالم متباق فقر أبو نخيهلو كاي قبر نا عالم مفتاو مالت نتي أب عالم زلو نا أملخ زي خبر نقرات مفتاو مالتيو نتي نا أملخ زي خبر مفتاو كا مس أملخ متسألايو عالم حالا فيتيا فتوتا خا يحلف نفقان أملخ زي قبرقنا نزل عالم ينبر إذا حجي نباري التمثل عالم كتحلف يا كم زي نبرتون كتكون يا سلازي كابتي نبار أملخ متان كيتفلينا نا عالم نتي أب عالم زلون لبنا كنود قلو عيقب عنانيو مخنياتو عالم نبعلا كتحلف يا نحنا قنا نقويتا انت تقبلنايو نزل عالم أب بيت أملخ مالت أمن قستة سمايات كنبر نخيلينا كابت زقرم سب نزل عالم زنبر مخانيو انت أب جهنم انت أب جنت دحرموت نزل عالم يزنبر سلازي نزل عالم زنبر كابكوني مرجو كستخاخل يقبعيو سالساي سقا قلاتي حمشتي عسرتو شوعاتي سقا نتمس منفس زتساراري مني منفس ونتمس سقا زتساراري زمني نتي اتدليو مئنتي كي تقبرو ازي اتوم متسارتيوم ازي مالت سقا نتوش تقوي نبسنا نا املاق متان كي دلي نسقا بحزبلو نقرات اراي كنقبر كمزلو ناي قبرنا بازخا نمدحان نبسنا يتسارر بأركو برات حواتي عالم تبلنا أي نسمع سقا زبلنا ون أي نسمع سيطان زبلنا ون أي نسمع نحنا قنا أملاخن قال أملاخن زبلنا مس إن نسمع أبنا يزال عالم بيت كنبر نخيلينا أب قال أملاخ سب بإمنات كمزدحن تزريبلنا لو نحنا خا بملو لبنا نؤمن متان قدينا كتسبقلنا بروخ أملاخنا بيسوس كريستوسم نباركك كان نمسكنك كان لنا قويتا مرحان قابا خايمو نسقا كنكحت نعلم كنكحت نسيطان كنكحت نتسخا أدالي خالنا زلخا نقرقنا كنستو علو كنكئل بيسوس كريستوسم يعين تلبونا كتكفتلنا يتسألي عالخم بنازريتو بيسوس كريستوسم بفلاي نتي من قدي من يرئينا زبلو زلو يحوات بسم يسوس لوم معالتي بزمال اختزقيركا زيابهر مدب كان حساب كان مخرخان علامة خان كتقل تسألهم بسم يسوس كريستوس نتسألي عالنا مضحادة ايت فوتوني خا قويتا انه ابز مدرزي كلنا ابز وسنا يو نغرينا اتنايزل عالم هيوت ويا اتنايزل عالم طفات نخونن وي انقصلن ما باسم يسوس منفساوي عينتنا يكفت بنازريتو بيسوس كريستوس امين بزلو زمنا بناي موت فرحات بسورات نبرنا صار بالطاق نسو نانا كسبك علي أتكون لنا يسوس ودمها كن شلفات جانا سبني وتو بجاك اللي بكن دارتو كاتب عندي ضمري البون كاتب عندي ضمري البون عسيبنا اتن زحالف شوعات تسمونات بتغاتاتالي كنقرب لكم زسناحنا عدنا قم سكرنات زماريت بركت دموز نايمو داتا فال قربنا لكم علونا سبني وكو بجا كل بكن دارفتو كاتب عدي بغري البون كاتب عدي بغري وهم لخت مسكن قويتا مسكنا كالهو سلازي كور جيزيزي ابزاوان زي اخا قويتا نسخا زغبر كايو اب هيوتي كزارب كمسكر سلازبقع كاني تمسكن ابزم قدسان حواتي سلاز حوس كاني بتامرات كا قويتا هو يمسكنا كالهو انه ما حج قويتا بزوبلو نغرات كل منفس كا يقواصرني منفس كا يقتاني اتي السخا خطبلو تدلي نغرات كل يهون قويتا كاباي كام نفسي زبلون زغوركو ونغر يلن امو تسخاز غبركايو خلو جن حاد بحاد خي ترفين خزارة قويتا نسخا حيلي خونني وابو منفس كايم رحاني قويتا يسوس كابا افي زود قالات حواتي كي قود حواتي كي انكف قويتا يسوس نسخا حزني نسخا تغوطات ارني قويتا يسوس
بسم يسوع كريستوس آمين آمين قويتا يبارخ قويتا سنعي حواتي قويتا سنعي كله خابوي كله خانعوي هاليلويا حواتي أنا برختي دومو زي بحال أبس مرا توليدي سانتا أنا كبابي توليدي أنا بخرو قزاي سيدرا بيتي أورتودوكس يوم أب أورتودوكس عبي أو باركة مرتبية تماهيري أدا حراب هاي سكول مسوى تحو مالتين هاي موزيكا سمعيت سلزنا براني عندما مهاركو أم موزيكا أسرح نيري يدرف مالتيو دراما غا يتحر نيري يزيتات نيروني أدا حارت مرتي مسوى داكو بخل وغاني أم موزيكا عالم آتي مالتيو أب قويتا مملاسي زلينا قويتا مملاسي زلينا ممسكار دما يدلينا نمسكر نمسكر صغنا نمسكر نزرع صغنا وا ازدا مسلم اندي تايلو خسام عني اين بل حواتي نحنا مو نزرع استوهابنا نزرع قويتا يزفري قويتا يزفري حواتي انو قويتا زخبر دماء يمتع متيخة تحب برخت كفسس كنريو لذي اين نفرح سبا ينفرح سب نخبر املاخ قن نفرح بيك الاملاخ نغيد سب زقبرك يقولون سب كحقو سالك نسب بلك كتنبر اي تخلني خبيت املاخ كونك ويمس قويتا كونك سلازي نحنا قال قويتا زبالنا جيغا ترينا خا جيغا حجي حدا حونا زماري ايو ازوم درفتي سي تقدا ديمكم اب اقل قلوت اي تهابوهم ايلو خا حواتي سوري زمرتو كلهم اي هونكون قويتا يسوس يباروخكم زمرتي قويتا يباروخكم باهم قوير زاربنا دولو قويتا ازيو زحيو مماليشو قويتا تقا يوزحل قنا اذا حوزها اهم امس بالي مناتو طلع يطلع ادعم من يتقم بتي اماني يزبل لكو يزتقم حواتي سلازي اقل قولوت سب ايكونن ذهب اقل قولوت سب ايكونن ذهب انا كغويتا زفلت كساب زاوان زي اقل قولوت تطوا بلا ايفلتني هنغركم حجموها بس غويتا ذهبني حيلي اكل اذا قلقل مش ودني قلقل مس بوروندي يقلقل مس زوم فيلاند يقلقل مس كلهم يقلقل بس غويتا ذهبني صقا مخنياتو كيد لا يبلن سلو زلو دو كايتبلني خا حواتي مس غويتا هون كاكو دو ايتبلني خا قبل قلقلو غنا حدا قلقالو خوينوسي سلا زي تصوعكا افتناتو بيت املاخ طرايتي كاب قلقلو دو دبل كا خوين سمعو انغا كونن اقلقلو تا كلي وحواتي اب كلو ابزا غروبيتي زحممت سبيتي تداردي ايا زي اقلقلو دقي بقال املاخ انت دعا عبي يوم زي اقلقلو أقل قلت سي سامسونايت هيسكا عد مغاش ترايا كونن أقل قلت إحواتي لذي إتوم كومو تولو تحاسبو خمزيلا تتزارب زلح سيح كومو زبلو أي سأنون ديما بزوي إحواتي سيح خمزيلا تول زلح خطري أنا تسوى نننننن يترفني أنا كون قويتا خقل قلت قنزبي كفيلة كل أوان ألو إحواتي أنا نخقل قلسي وعلي كفيلة خيد زي زرد أني قويتا يسو سمو يبخ تزحبني شعن من أنت بتكب صحة من أنت كفيلة خيد بعلي منفس قدو ساب لبيت دا حدير اللي زخون حوات كبطحة بعلي كفافيلة يخيد سلازي سب أين عنقف أقل قلت قويتا يزهب أبزي ألو خلق زي دسا تفحونا تخست مسفن زبها الدرا فايز النبري شو درا فايز النبري بشودين أبزي زغمت بروح حوي بك بقويتا فقري استقطت لي انت يا امو هون قدت مسكر لنا الى حدا جزي زتابع كايلن رحت حفته يلني زتابع كايلن كم جيم زعما صلح حواتنا نتا سايا ما وزلو صقا قويتا زهاب وصقا اجوها نعوز الله خدو تخون تخست حوي حجي انا صلكا قويتا زهابك تتقبل كبلعها ازقط مع طعمني اكونن حجي توصلو جزي اندابولكو متشم انداس حقكو دو دو تصودلهو قويتا ازي بفقر قويتا سي هو تخست مسفن بقويتا فقر صبخ يزب لك سلام كتب له خلها سي يسب ككا بك قال املاخ بك اسي تقريمي الكونفرنس نيرو حدا كيزي تراخيبنا بحنسب ودو ود عدرت حموشتي عمتي مثلني منفس قدس تمليئو ازي سبزي بفقري ينبر بقويتا قويتا ازي فقر قويتا وشتو زمول اوس بعلت بيتو سلازي اتي حوي زماري اي دون نو بزلخا يلخان اي دون نو كفلت اي كئلني حجي نحنا حدا حدا زواقو يهلو نزمر لكم يناو زواقو يهلو نحنا تنملخو املاخ قنا تواقينا ننملخو املاخ اكونا نحنا كفيلنا ننملخو املاخ يزلنا بلا كالخو سلازي قنقات قنقات هي حدر النحواتي بقونت بقونت كابس الما زمت أسابسي نحق أفهم براي نبز دقي أين دربيو عطم حواتي أين دربيو قويتا يعزبي قويتا كو يرئيو سلازي كمسكر بوزوح مسكر نتعلني يدبل دلو كمسكريو إسخاتكم كاا إحواتي بتصالاتكم دقفوا قويتا زتبارخ بيتسب زلو ومكا قويتا زفرح بيتسب دقو زمرتي سلازي كمزيز أمو سولو سبات نحنا سلازد ليونا إذا هو نزي نصر حلو جيزي سلازو خاني نصر حلو جيزي تحدن تحدن نتعاق سلو تحدن تحدن نتعاق سلو زمن أكونن كلو تقالو إحواتي كلو تقالو تقالو خلو سلازي ببتقو خلو نخبره
قوي تايسوس سيبارخكم حواتي نحنا كله مطعم صبوا عندي حواتي كله مطعم صبويو قوي تام مسافلات أكاد حار كم زيت أكم جن مسافلات أكا يزولو تصنعي نجار لذي حواتي نقول له مرحبا نبل درفتهم وصونا نتصلي مزهم وصونا نتصلي ما تيوم كا بفقر دون حزم كأنبل حواتي بفقر دون حزم دو على نسقهم تاريخ بالدليل أقل قولت كاب أملاخ إيو حواتي أقل قولت كاب سب أكون لذي قيت يسوس يبارككم تم حدا حدا دلوخ ما قل قلت أملاخ زي أمل أختي تبصحكم قبلكم إلي استرفة كلهم زملكة أيكونن أنا أقل قالي يخبر تمهاريت سلزخونكو جنا تمهاريتي أنا حواتي تمهاريت كوي أنا كناتكم تمهاريتي حواتي جنا دعك هفت تمرتي خوف الكاتم مهاروزي بهيوة سلز تمهاركو جناسي بقى بيت زعمنا أملاخ يسي بزع أمنا تعلني هي أمني بقى كلهم زقبر سلز أمن دراي ومري أنا نيشتي ولدو حفتكم يبقى أبو قويتا تمهاريتكم قويتا يمسكن جنا كم تسب زريكا كوننا قويتا زريكا سلزي قويتا يسوس برخ قبلكم تبارهو أنت دا أتقاقي كويني أنت دا عنك إفوكم كويني مايك حسكم أبرهلنا بولوني ويحتتوني دس بلكم حتتوني حواتي قويتا يسوس يبارخكم قويتا دي تفلطت اللهم حواتي عدمكم اللهو قويتا زفت وكان زفكرا كان سب انجرات أبحي هلو دس التزب اللع هلو أنا قن بزع عقمي قن قويتا تقبلو بلكم اللهو حواتي قويتا تقبلو قويتا حواتي قويتا السلامي حواتي قويتا دمفوسي زرعي زسمع أملاخي زلنا مو هيواتكو نزي بروخ أملاخنا هابو حواتي نايم الحان معلت حجي أبل قويتا نايم الحان معلت حجي أبل أبل بوخم لومسي أخلني لومس تناورات كيموني ناورا علامات كيمون دلو أخلني ذات بلزو زل حفتي حقا تبلو تهليخم حواتي يسوس سيمات إيزو لحواتي جيزي اللن بونات جيزي اللن حواتي نفسنا أين تالللا نفسنا أين تالللا حواتي قويتا خمتسيو أجوخم مس قويتا رهوايو مس قويتا سي رهوا السلام بطيل كتحضرو لي مس قويتا زماري تيلا للي عب مريت تلوخو جنت عب سماي تخدكوخ أجنت تيلا مو قويتا تدقلو وشتنا عب جنتي نازلنا حواتي سلازي سخوم كا عب جنت كا أخدولو مأنتي قويتا إصبيكم الله ونقوحكو حلو ونقوحكو حكو مال حواتي تتقومو لوزيكي زيزي حانت مزمور كزمارين خبري أملاخ هاليلويا هاليلويا بارنو سيادر بيو عينك في تولي قعر سميعو عين ماي عانت علي نتزر عيني ريايوي أنا بعلي الرؤي لسميو ناتر أدائي كابا حتيات قنطيطو تصيدقنا البسوني كوننا يبلين داقي ميال بونز خساني كاب كيرو تتسفا كما سرتي تلمات كما عدور ايوني اتنا بورهانات ما سرتي فتيحو ساوعون امسيوني عم واكلتم سبسي عبز ماريتيوني عبز ماريتيوني هللويا عبز ماريتيوني عبز ماريتيوني حواتي ازغلو مسقان عملخون قويتا يسودو هللويا قويتا مساقري عملخنا تمسكن ازي كزموروز انا حقو قطمي دسار حالي باستر امانو ايلي قويتا يسوس يباركو باركو ونعو دم منفاس قدس ابلبو يحديرو زي قطم ازي زكال ازي زسار حالي قويتا يسوس يباركو باركو مانياتو سرح قويتا تحبابير كاي ببزل لكات اقا سلزو خونة ناي كل خات اقا مستاكبة تاي خوون نفسات يقري مالج قويتا يسوس سمي يبارك هللويا بقويتا عزيز افكركم حواتي عزيز افكركم بقويتا قويتا يسوس برخ قبلكم تبارهو نبرختكم بزون زمنا زغلق ومقدي زغلق صح مرسلوي بخيلة بحيني تعري بزحوني
ودعو لبته حليلو زعمن كل قل شمكو بينو تريفو زعمن كل قل شمكو بينو تريفو نبو سي قلبتي خا بعلقا تاريخي لو نقوسي قلمتي خا بعلقا تاريخي لو يتغى يكعني من سغى دمس السلام نايخوم كتكتاتلو تسانيحكم بإنترنت نتكتاتلو عمر ببحابريتا www.salamna.org ترخبنا كم اوون بفيسبوكن بيوتيوبن اب Voice of Salamna ترخبنا حتو رأيتو ويكا كتبر كتو وقت داليو حابريتا مزهل لوكم Voice of Salamna @yahoo.com إلكم سردلنا صباح ناي مزمور مرتاك لجزينا كتكتاتلو بخبري نعلمكم بارب حب غاب بزور زمنا بزور زمنا بزور زمنا زغيرك وما قدي زبيت صح ما سلمي بغلت بحيني صاري بزحو بخام برتلو لبتا حليلو زامن كل نجا شمكو بينو تريفو زامن كل نجا شمكو بينو تريفو نبو سيقل متخا بعلقا تاريخ الويتلا كتاني نسرقا نبو سيقل متخا بعلقا تاريخ الويتلا آمين قويتا زمانم كلبر مساغا كنت حيدم يغيبتا آمين قويتا زمانم كلبر مساغا كنت حيدم يغيبتا
بزح زمنا